استوديوهات فرسان العراق تقدم لكم. ملينا ونريد الحل بين جروح تتدلل، ما اعرف فقه دينك اذا يومي يتبدل. البشر والقاع ضاقوا هم، العراق الطول يسبح دم، علينا الدنيا تتفرج، الغريب شيما ما يهتم. فقر الوطن جايبكم، حق الناس طالبكم، بس مو الله شايفكم. وين العنده غيره، وين العنده غيره؟ 10 سنين ما غافي، بعش تريد مو كافي، مو صار الوطن طافي. وين العنده غيره، وين العنده غيره؟ الوطن ما ينعرف لونه، خاف اهله يضيعونه. الوطن ما ينعرف لونه، خاف اهله يضيعونه. كان هالغيره مسجونه، كان هالغيره مسجونه. وطننا والله حيره، وين العنده غيره، وين العنده غيره؟ ترسدنا انا سامعكم، يكبر ذبح جامعكم، لقيتوا بعد ضايعكم. وين العنده غيره، وين العنده غيره؟ خلصتوا رهاب لوعدكم، العرب تركض تساعدكم، على ذبح تساندكم. وين العنده غيره، وين العنده غيره؟ بعد ما بينا نتعدى، وضعنا من التعب اتعب. عراق شقد صحت وين وطننا وصيرنا نتغرب. وضح لي الغلط والصح، خسرنا بيا وكيد نربح. شفتنا مو ترس عينك، جثث يومي نتشرح. شرب دم وضحك سنه، برقبتي يدخل الجنة، رقص جفية عالونة. وين العنده غيره، وين العنده غيره؟ يفجر ينهب بكيفه، بذبح مو ورق توظيفه، دم يشرع بكيفه. وين العنده غيره، وين العنده غيره؟ وربع كل من بروحه، ثقل جيبه نسى جروحه. ربع كل من بروحه، ثقل جيبه نسى جروحه. الموقف صار مرجوحه، الموقف صار مرجوحه. الوطن ضيع تدابيره، وين العنده غيره، وين العنده غيره؟ حج ترسى جرايدنا، بس الموت واردنا، بسيطة وكل شي ما عدنا. وين العنده غيره، وين العنده غيره؟ فضائيات تتشاهد، اشاعات وحكي زايد، رصاص يمر علي بارد. وين العنده غيره، وين العنده غيره؟ شعبنا لازم تقرر، كافي مو جرحنا المر. اقلك ما يفيدونك بجروحك منو يشعر. لازم عالخلل توقف، كل واحد ما يتصرف. على جرحك دوا عيونك. غشم الناس غلبتنا واحنا الفوز لعبتنا، رهن يا دنيا رقبتنا، وين العنده غيره، وين العنده غيره. بعد لا تقول ما علي، الصبح فوق الحرامية، ولك بغداد فصلية، وين ابن العشيرة، وين العنده غيره. نعرف والحكي نقوله، تبقى تريد هالهولة، نعرف والحكي نقوله، تبقى تريد هالهولة، اللي يسكت ذمته مشكولة، اللي يسكت ذمته مشكولة، وين ابن العشيرة، وين العنده غيره، وين العنده غيره. شرينا الوطن ما بعنا، ولا نمنا بمواضعنا، تفق حلقات اصابعنا، وين العنده غيره، وين العنده غيره. شباب الوطن رايدكم، علي ما حد يزايدكم، نخل صفق يأيدكم، وين العنده غيره، وين العنده غيره. إنتاج استوديوهات فرسان العراق. إدارة التوزيع علي نزار. علي نزار.